جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ پوری دنیا دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف وچ وی سرائیکی کلچر ڈے، سرائیکی اجرک ڈے بڑے اچھے طریقے دے نال منایا ویندا پیا۔ اور ساݙے نال سینئر صحافی مظہر جاوید صاحب موجود ہن۔ آپ نے ہمیشہ توں ایں خطے دی نمائندگی کیتی ہے اور ایں خطے دے جتنے وی، مطلب، جیندے نال وی کوئی مظلومیت دا، مطلب، عمل تھیندا ہے یا کتھائیں وی اگر ظلم دی آواز ہوندی ہے تے آپ ساکوں پیش پیش نظر آندن۔ آپ نے ہمیشہ تے ظلم دے خلاف آواز کوں بلند کیتا ہے۔ تاں کیا آکھسو مظہر جاوید صاحب، اڄ دے ݙینہہ کوں کیویں ݙیہدے پئے وے اور ساکوں اے ݙینہہ کیڑھے طریقے نال مناوݨا چاہیدا؟ جی سر۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں میں جھوک ٹی وی دا شکر گزار ہاں کہ او ایں ایونٹ کوں، جیڑھا اجرک دا ݙینہہ ہے، ثقافت دا ݙینہہ ہے، اوکوں اجاگر کرݨ واسطے میدان عمل وچ موجود ہے۔ مطلب، میں سمجھدا کہ اے ݙینہہ جیڑھا ہے، ساݙی ثقافت دا ݙینہہ ہے، ساݙے کلچر دا ݙینہہ ہے۔ اور ساݙا اے ݙیکھو، اے جیڑھا نیلی اجرک دا رنگ ہے، اے کتنا خوبصورت ہے، اکھیں کوں بھاندے۔ اور خاص طور تے ساݙے جیڑھے مذہبی حلقے ہن، دعوت اسلامی دے لوگ ہن، انہاں وی ایکوں کراچی چ اپنایا ہویا ہے۔ اور پوری دنیا چ ایں ویلے اے رنگ جیڑھا ہے پسند کیتا ویندا پئے۔ امریکہ توں ساݙے ٻال آئے ہن، انہاں آکھیا ساکوں اے اجرک تحفے چ ݙیو، مطلب ایں واسطے کہ ساکوں اے اجرک اتھاں پسند ہے۔ اے ساݙی ثقافت دا ݙینہہ ہے، ساݙے کلچر دا ݙینہہ ہے، ساݙی ثقافت کوں اجاگر کرݨ دا ݙینہہ ہے۔ میں حکومت کوں مطالبہ کریساں کہ او اگر سندھ اجرک ڈے سرکاری طور تے منایا ونڄ سڳدے تاں سرائیکی اجرک ڈے we سرکاری طور تے منایا ونڄے، اور ایندے واسطے حکومت دے ادارے، حکومتی سلسلے او خود وی مناون، عوام تاں منیندے ہی پئن۔ اور میں اس سلسلے اچ ظہور دھریجہ صاحب تے انہاں دی ٹیم کوں مبارکباد ݙینداں کہ او اے ہر سال اے تقریب دا اہتمام کریندن۔ انشاءاللہ اساݙی ثقافت زندہ رہسی، اساں ایں صوبے دے قیام واسطے اپݨی جدوجہد جاری رکھیسوں۔ مظہر جاوید صاحب، ہک دا ہک سوال کریساں کہ جیویں تساں ڳالھ کیتی ہے کہ ایں ٹائم نیلی اجرک، بلو پوٹری دی، اے پوری دنیا دے وچ، مطلب، لوگ ایکوں استعمال کریندن اور بڑے فخر دا، پراؤڈ فیل کریندن۔ اگر اساں پاکستان دی ڳالھ کریندے، پاکستان دے وزیر، مشیر، جتنے وی لوگ ہن، جوڈیشری دے لوگ ہن، اوکوں زیادہ طور استعمال تے کریندن، لیکن اتھوں اے ثابت تھیا کہ سرائیکی صوبے کوں من ڳئن۔ کیا صوبے والے پاسے، مطلب، صوبہ بݨاوݨ والے پاسے کیوں نہیں آندے؟ ݙیکھو، صوبہ بݨنا چاہیدا۔ میں سمجھدا کہ پاکستان پیپلز پارٹی جیڑھی ہے، او ہمیشہ توں واحد جماعت ہے جنہیں سینیٹ توں بل پاس کروائے۔ یوسف رضا گیلانی ساݙے وسیب دے، ساݙے تل وطنی دے لیڈر ہن اور ہݨ چیئرمین سینیٹ بݨدے پئے ہن۔ تے میں سمجھدا کہ جیڑھے چیئرمین سینیٹ بݨدن تاں اساں انہاں گزارش کرسوں کہ ہک دفعہ ول او ایں تحریک کوں چاون، کیونکہ صوبہ بݨاوݨے پارلیمنٹ نے۔ اگر پارلیمنٹ وچ ساݙی اکثریت ہوسی تاں اساں یقینی طور تے صوبہ بݨا سکسوں۔ اور میں گزارش کریساں اپݨے عوام کوں کہ انہاں لوگاں کوں ووٹ ݙیون۔ ہݨ وی ووٹ دا وقت آیا ہئی تاں انہاں نے اپݨی مرضی کیتی ہے، لیکن اڄ وقت اے ہے کہ ووٹ انہاں کوں ݙیوݨا چاہیدا ہے جیڑھے ساݙے صوبے دے حق اچ ہوون، صوبے دی ڳالھ کوں اڳوں ودھاون اور اسمبلی اچ آواز اٹھاون، تاکہ جب تک اسمبلی اچ آواز نہیں اٹھدی، اوں وقت تک اے مسئلہ حل نہیں تھیندا۔ مظہر جاوید صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ ماشاءاللہ، تساں سینئر جرنلسٹ وے، سینئر صحافی وے، اور آخر دے وچ جھوک ٹی وی پاکستان نہیں، الحمدللہ، ایں ٹائم پوری دنیا دے وچ ݙٹھا ویندا ہے۔ جتھاں جتھاں لوگ اے دھرتی نال، اے کلچر نال، اے ثقافت نال محبت کریندن، تاں آخری پیغام کیا ݙیسو؟ تے میں تے جھوک ٹی وی کوں سب توں پہلے تے مبارکباد ݙینا، اور اوندے بعد میں آہداں کہ جیویں جھوک دے ذریعے تہاکوں پوری دنیا تے پیغام ویندا پئے، تاں آؤ اساں مل کے جتھاں جتھاں وی تساں ہو، دنیا دے کہیں حصے اچ ہو، پاکستان اچ ہو، جتھاں جتھاں ٹی وی ݙیہدے بیٹھے ہو، ہک واری اجرک پا کے اپݨی ثقافت دا ݙینہہ خوشیاں نال مناؤ، خوشیاں ونڈو، دعائیں گھنو، دعائیں ݙیو، تاکہ ساݙا وسیب جیڑھا ہے مزید ترقی وی کرے تے ساݙے جیڑھا اصل مقصد ہے صوبے دے قیام دا، او حاصل تھی سڳے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔